ሰበር ዜና በታላቁ ሙፍቲ ራያ ሀሪማ በመገኘት በርካታ ቁጥር ያላቸው የመርከዙ መሻሪ፣ የመርከዙ ሐበሺ፣ የመርከዙ ሰለፊ፣ የመርከዙ ፉርቃን፣ የመርከዙ ነጃሺ፣ የመርከዙ አህሊ ሱና ኡስታዞች የሆኑት ሌሎችም ከተለያዩ ሐሪማዎችና ከሼህ አብዱላህ አልሐራሪ መርከዝ ኢልማቸውን ሲቀስሙ የነበሩ ኡስታዞች እና ከተለያዩ ቦታ ኢልምን ሲቀስሙ የነበሩ ሸይኾች እንዲሁም በተለያየ ሐሪማ ደረሶችን ሲያስተምሩ የነበሩ መሸይኾች ወደ ታላቁ ሼህ ሙፍቲ ራያ ሐሪማ በመሄድ በከፍተኛ ሰነድ በጀማደል አኺር 27 1447 ሂጅራ ወይም ታህሳስ 9 2018 ላይ ለመመረቅ በቅተዋል። በተጨማሪም በነገው ዕለት እሁድ በመሻይኾች አጠራር ሙልተቀል አህባብ የተባለችው ከተማ ላይ የከተማዋ ነዋሪዎች ኩቱቡ ሲታን ቀርተው ለጨረሱ ኡስታዞች ለሁለተኛ ዙር የምርቃን ፕሮግራም እናደርግላቸዋለን ብለው ጥሪ አድርገውላቸዋል። እኛም ይህንን በማስመልከት ከልብ የመነጨ ምስጋናችንን ለከተማዋ ነዋሪዎች እያቀረብን የፕሮግራሙን ድባብ በቀጣይ የምናስቀኛችሁ ይሆናል። ما زلت من السجدين متكلفا إلى عدل بس عبد الله نورك الأذناب جاج الرسل عني أمك بغير الولاء ضاد الدنيا كلها بنور منك تغمى كم غرائب ظهرت وعجائب على تعجب ولما يوان جزران المبري قلبته أنا ضاقت جابت قريش بك في القرى والبلاء نيران الفرس طفيا روم قيمة درس جوا ونبر مثل جوزي ومبابا حبيب الله المرتضى وسيف الله المعلى ما بيض الوحي وتنزيل علم الغرق ما ملك لتلك الدنيا من يغرتك أنا أجمل الناس خلقة وجولين يا من فضله لا يهاجر ولا يرجع يا من فضله لا يهاجر رجالنا حولك صبوا وقاموا لله منهم واسد والذي لدين الله وفجأوا مقام الهدى وزينه وجيجه ثم الفاروق المرتضى صيب القول المزجه وعثمان بيت الحياة والسخاوة والرجاء ثم صاحب الله عليه مفتاح الغيب والمجاء فكن جليسي مصطفى ومبشر وسلام يوم كراي بالعجيب صيبتي من صلى عليك حقا ولو مرة من عجاب غفر له ذنبه ولا كان مثله صلى الله وسلم عليك يا مرحبا وعليك وصحبك مغرب